Bonsoir tout le monde, j'espère que vous allez bien. مساء الخير جميعا. كنتمنى انكم تكونوا بصحة جيدة. وكيف كنبدا ديما تنقول الله يلطف بينا، الله يرحم موتانا، والله يشفي مرضانا. كيف عرفتوا اليوم دخل بدا شويه البرد كيتحرك، ومع هذا الكوفيد الله يحمينا منه ويحميكم منه. غادي نقترح عليكم شوربه ديال البصاره بالبورو. Comme vous voyez, on est en plein hiver et avec le Covid en plus, je vais vous proposer la soupe de fèves avec les poireaux. وغادي نحتاجو ديال 5 ديال les poireaux, 5 petits poireaux coupés comme ça, et le fève comme ça en farine. وغادي نحتاجو الملحه، الفلفل الاسود، الثومه، القزبر، اليازير والزعتر، وغادي نجيب والملحه bien sûr. Alors ma soupe de fèves ce soir, je vais la préparer avec du poireau, du fève, avec du sel, du poivre, du persil, du romarin, du thym, du céleri et de l'ail. نسيت ما قلتش لكم الكرافس، انا قلتها بالفرنسي ونسيت ما قلتهاش بالعربيه. ودابا غادي ننطلقوا لطريقه التحضير. Je vais prendre une casserole, comme vous voyez, désolée, je suis avec mes pieds. Je mets un peu d'huile d'olive dans la casserole et je vais rajouter mes poireaux. بالنسبه لحنايا المغاربه عندنا هاد الفول المحمص، هذا الشوربه ديال الفول ديجا بريباري، فيها القزبر والثومه والكرافس واليازير والزعتر. غنحتاجو حنايا غير البواغو، غادي نديروه في كاسرونه فيها زيت العود، يعني زيت الزيتون عفوا، على نار مهيله. غادي نشحرو هاد البواغو ديالنا. نخليوه يتشحر، غادي نخليوه يتشحر واحد شويه. Le temps de cuire mes poireaux, je vais bouillir l'eau que je vais rajouter ici dans ces petits poireaux. Comme vous voyez, l'eau elle est bouillante. Je vais rajouter l'eau مع البواغو كيف كتشوفوا. غنطفي على الماء، غادي نزيد هاد الماء السخون، غادي نزيدو على داك البوارو اللي شحرت. La quantité d'eau, tout dépend de les fèves que vous allez mettre. الماء على حسب الفول اللي عندنا مطحون، غادي نديرو القياس ديال داكشي اللي غادي نتعشاو به. دابا غادي نزيد الفول ديالي اللي عندي مطحون، اللي ديجا بريباري، فيه البرسيل، لاي، le romarin, le céleri et le thym. غادي نزيدو على هاد البواغو والماء سخون. Et on va mélanger le tout. Mes fèves à moi, ils sont déjà préparés avec de l'ail, du persil, du céleri, du romarin et du thym. On va juste rajouter un peu de sel et un peu de poivre. حنا غنحتاجو نزيدو غير الملحه والفلفل الاسود. Quand vous rajoutez la
semoule de fèves et il faut rajouter petit à petit pour ne pas retrouver avec des boules. فاش نزيدو داك الدقيق ديال الفول، داك الفول المطحون اللي ديجا بريباري، فاش غادي نزيدو على داك الماء سخون والبواغو غنزيدو شويه بشويه باش ما يكوش لينا كويرات. وبالنسبه pour les gens qui n'ont pas les fèves déjà préparées comme ça avec les épices, vous pouvez prendre les fèves, les bouillir, après les mixer et vous rajoutez les poireaux, le persil, l'ail, céleri, romarin, thym, poivre et du sel. Et au final, vous rajoutez un petit peu d'huile d'olive. بالنسبه للناس اللي ما كيتوفروش على هاد الفول ديجا يعني ديجا مبريباري مع القزبر والثومه والكرفس واليازير والزعتر، كنشدو الفول ديالنا بالطريقه التقليديه، كنشدوه كنطيبوه في الماء سخون وكنزيدو عليه القزبر الثومه الكرفس اليازير الزعتر والبواغو زيت الزيتون وكنطحنوهم وكنزيدو عليهم شويه ديال الملح وشويه ديال الفلفل الاسود. كنتمنى انكم متبعيني واخا تندير الاخطاء. j'espère que vous m'avez compris même si j'ai fait des erreurs, que vous allez suivre ma recette et j'espère que j'ai tout dit sans oublier aucun épice. Et là je vais rajouter du poivre et du sel. دابا غادي نزيد الفلفل الاسود وشويه د الملحه. انا زدت دابا الفلفل الاسود ودابا غادي نزيد الملح. Maintenant que notre soupe de fèves est prête, on va rajouter un petit peu d'huile d'olive. بعد ما طابت شوربه الفول ديالنا غادي نضيفوا واحد ملعقه كبيره من زيت الزيتون وغادي نخليها واحد دقيقه. on va laisser une minute, après on va la mixer pour qu'elle soit plus veloutée que ça. Maintenant, on va prendre le mixeur, on va mixer. Voilà ma soupe de fèves. كنتمنى انها تكون عجباتكم وبالصحه والراحه، والله شافينا ويلطف بينا ويبعد علينا هذا الوباء. J'espère que ma soupe de fèves vous allez aimer et ça va être un plat chaud pour vous. Et bon appétit et à très bientôt Inch'Allah. إلى اللقاء. N'oubliez pas mes chers youtubeurs de cliquer sur s'abonner pour que je puisse vous envoyer d'autres recettes. بالصحة والراحة. ما تنساوش وما تبخلوش عليا بالتعليقات ديالكم وتكليكيو على لو بوطون سابوني. الى الملتقى ان شاء الله. بون ويكاند.